بسم اللہ۔ پاکستان تربت ءِ توار مراگش برمش شاہی تویں گوشداروکاں شمار جاہ ہر کجا ات، وش و وشدل و وژنام باتے و مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے و امروز ءِ تہا وشی بگنداتے۔ بڑھداراں، اے دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ایں، اے دیوان ءِ پروڈیوسر جلیل احمد بلوچ ایں، مزن سرکماش و ہمے دابا مئے تکنیکی کمکار و مئے پینل آپریٹر مروچی جاوید صالح بلوچ ایں، گوں من نصرت اللہ بلوچ انجینئرنگ انچارج انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ سراج الحق، وسیم اکرم، مراد علی مہر، محمد الیاس، ثاقب لال و ایدگہ ہمراہانی ہمراہی ءَ نگران انجینئر ابرار حسین انت۔ سرجمی پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی کہ روچ جمعۃ المبارک ءِ روچ انت، جمعہ شریف ءِ روچ انت و 25 نومبر 2020 ءِ سال انت۔ جی، جہد کنیں کہ مروچی دیوان ءِ توکا ہم یک گلگداری بہرے ہوار بہ کنیں، چوشکہ ما دود ءِ پدا گوشتگ ات کہ مروچیگیں دیوان ءِ توکا ما گلگداری بہرے نوکیں سلسلہ ءَ ہوار کنیں۔ مروچیگیں مئے گلگداری بہر ءِ مہمان یک گشندہے، بلے گشندہ انگت تک ساڑی نہ انت، منی ہیالاں بے حال بوتا۔ بلے تنا وہد تک آ بہت ما سر بہ بی اسٹوڈیو ءَ، گڑا ما شما گپ جنن کم و باز و یک سوتے ءِ نیمگا رویں۔ بہدراں جہان ءِ توکا سار و بے ساریں مردم ہم ترنت و گونڈیں، پیریں، کماش و اے درہا یک تبے ءِ، یک سساہے ءِ و یک سنچ و لائکی ءِ واہند انت۔ بلے ایشانی توکا ما گندیں کہ بے وت و بے سد آ گنوک بنت۔ ما گوشاں کہ نشے وال و بودلا یا کہ نابودیں مردم گنوک انت۔ ہما کہ پچ جانا نیلنت، گنوک انت۔ ہما کہ زاہ و زکت کننت، ہم گنوک انت۔ آ کہ چکرنت و رونت، جنگل و گیابانا گردنت، وتیان انت، گوں ہچا گون نینت۔ کم ہبریں مردم، بے زار، برے کندنت و برے گریونت، ہم گنوک انت۔ باز ہبر، مانجاہی یا مانجا بوگ و پوتار، بٹاکی و وتگلا نیم گنوک گوشگ بنت۔ گوشنت کہ گنوک ہما انت کہ سرش وش نہ انت، ہما انت کہ فہم و زانتش مہ بیتیں و مارشتش مہ بیتیں، شر و گندگے پرک و پیرا مزاننت و وتی و درآمدانا پجا میارنت۔ ہمے گنوکاں ابید آ دگہ ہر کس وتا سار گوشیت و دز، ڈونگ سار انت، مالوار و ظالم سار انت، کشوک ہم سار انت، وار و نیزگارانی پلوک ہم سار انت، بلے ہما کہ چہ وت و چہ دگراں بیزار انت و ہدا اش پہ مراد کنات۔ مڑاداراں، ما لوٹیں کسانکیں بریکے، تنا وہدا تک مئے مہمان بیاہاں ساڑی بہ باں، چاہے ہم پہ ما بیتیں۔ شمئے تبانی وشنود کنگا گلاب جمعہ پٹ و پول کنیں، دلگوشا گوں اے پربنداں بکنے۔ چاہ وہد کا، بلال جان تئی لک منت وار کہ تو شریں چاہے وارت و تئی دیم ءِ جیبا 75 چی مانے؟ 75 زر مانے۔ نوکیں زر کہ 75 کلدار گوشنت، اے زر گندگا پہ نوکیں مردماں پورا نقلی، بلے نقلی نہیں، اصلی، اصلی زر۔ گڑا دلگوشا گوں وشی و زیبداریں پربندا بکنے، لوٹیں کسانکیں مہتلی، تنا وہدا تک وتی مہمانا پد چنیں تاویل گریں۔ پدا دیوان ءِ توکا، گوشنت کہ رہگوزی مردے ءَ دیست کہ قبرستان ءَ یک جنینے یک نوک بار داتگیں قبرے ءِ مانشی ءِ سرون ءَ نشتگ و آئی ءَ را گوات کنگ ءَ انت۔ گڑا مرد ءَ جست کت کہ اے کئی قبر انت کہ تو اے گوات کنگ ءَ ئے؟ جنین ءَ پہ گریوگی چمے گوشت کہ اے منی ہدامرزی مرد ءِ قبر انت کہ دوشی بیران بوتگ۔ مرد ءَ وتی دل ءَ گوشت، بچار، چونیں وپاداریں زالے کہ مرگ ءَ رند ہم وتی مرد ءِ قبر ءِ سرون ءَ نشتگ و گواتے کنت۔ مرد ءَ پدا جست کت کہ تو اے قبر ءَ گوات چیا کنگ ءَ ئے؟ زال ءَ جواب گردینت کہ منا مدام منی مرد ءَ گوشتگ ات کہ تو منا سک دوست بئے و اگاں من چرائی ءَ پیش کپتاں، گڑا آ منی پشتا ہچبر دگہ جنین نہ گیپتیں۔ من ہم گوں آئی ءَ ہمے قول کتگ ات کہ من چرائی ءَ رند دگہ مرد نہ گراں، بلے مرد ءَ منی ہبر ہچ باور نہ بوت و مدام پہ تژنے گوشت کہ منی قبر ءِ ہاکانی ہشک بوگ ءَ ساری دگہ مرد مگر۔ من پمیشکا ہمینچو بزاں اے آئی ءَ گوات کمن کنگ ءَ کہ بلے ہشک بہ نا، ہمے ہاتری کہ من، پمن ہمینچو باز انت۔ او زال ءَ گوشت کہ دوشی مرد ءَ کہ ساہ دات، گڑا من دل ءَ چارت کہ پہ چشیں ناباوریں مرد ءَ من وتی تیوگیں زند ءَ پہ بے مردی ءَ چیا عذاب بکناں؟ من یکے ءَ را بلے من دگہ یکے گپتیں ہاں دانکہ منی زند وش بہ بیت۔ نوں اے ڈول ہم بیتیں، مڑاداراں، اے کسانکیں کسہ یا کسہ ءِ توکا کجام چہ رنگا حقیقت است یا نیست، بلے کسہ کسہ باں و کسہ لہتیں ہنچیں باں کہ حقیقی رنگ و دروشما ہم بنت۔ مڑاداراں، دیوان ءِ توکا ما شمارا دگہ یک جوانیں پربندے نیمگا بریں و اے پربند عابد ایوب بلوچ ئیگ انت و پدا کائیں شمئے کلوہ و شمئے ٹیلیفونانی نیمگا۔ دریگتیں شاعرے بہ بوتیناں، شوانگے بہ بوتیناں۔ منظور بسمل گوشی کہ شوانگے بہ بوتیناں۔ دریگتیں شاعرے مہ بوتیناں، شوانگے بہ بوتیناں۔ جنگلے یا پسے بچارینتیں، مکی یے چاگلے نلے بوتیں۔ دانگے ناہ ماں چادرے لمبا، بارگیں ٹال برے گون بوتیں۔ ڈیکوے چیدگے چٹے چیہالے، زندگی ءِ منی متا بوتیں۔ نیمگے دوگے کٹے پنیرے، شیر و شیلانچیا کتیں گزران۔ ہرس بچکند درد وشی غم، یات ترانگ زہیر مولم چاڑ۔ یک سرے ہو ہزار سرشاہن، یکیا من ہزار سوداہن۔ چو کتابیا تاک تاک گوشے و ہمک تاک کسہ کسہ۔ کسہانی ہزار چہر شبین، کہت ارمان سوک بژن سکین۔ چارگ و مارگے کساسا در، زند ہزابیں ندارگانی سپر۔ کور دیدگ مج و گبار مجگ۔ رپتگیں ہوش گاریں سار و سما، دز جنگ الگش ہو اناں۔ بر ماندے ادا پچن اودا، پچ و پیوند کن تکوراڑاں۔ گیش و مانگیشیں نگد و ہیراداں۔ گیش مانگیشیں نگد و ہیراداں۔ در و دوچ، کش و چیل، سند و ور۔ دست یک انت یا یک انت سنگ و سر۔ دست یک انت یک سنگ و سر۔ او کئی تکا مان دیئے، کیا دارئے، چے گوشئے، چے کنئے، کیا چارئے؟ آس دست انت، آس دست انت دژمن و دوزواہ، ہشکیں لنٹاں کئیگ انت تر کنئے، لہڑیں ارساں کئی کنئے چنکاں، ناامیتاناں اوست بکشائے، چورہانی سرا سمارئے دست، بے وساں واہگی تسلاہے، ناتوانیں دلاں دیئے ارواہ، دریگتیں شاعرے مہ بوتیناں۔ اینچو گم اے سرا نہ دات جاگہ۔ ہر کجا وشی یے تہ من گوناں، ہر کسی گم منی سر ءِ باریں۔ ہوش گشتہ گلامی ءِ سوکا، ہوش گشتہ گلامی ءِ سوکا، و دوستانی گلگ سر و چماں، دژمنانی شگان ہمراہ انت، دریگتیں شوانگے ببوتیناں۔ گزے ءِ بنڈی ءَ تکا داتیں، گوں نلے ءَ وتا کتیں ملما، یا نہ بریں کہوری ساہگے ءَ، نیم روچے قرار گپتیناں، سرگنوکاں گوں راہ گپتیناں۔ روچے جنزنت، روچے پرگردنت، روچے بجنت، روچے عام کننت، سرجناں، سرجناں، سرگرداں۔ دور چہ منزل ءَ گسر بیتاں۔ انچیں چار راہی ءِ سر، انچیں چار راہی ءِ سرا مرچی بس ہمینچو گوشاں کہ بیزاراں، چہ وتی ہستی ءَ پشوماناں۔ چو ہما عہدی کسہ ءِ رنگ ءَ، ناں کہ گوں تو بیت، ناں کہ بیت تو بیت۔ ناں کہ گوں تو بیت، ناں کہ بے تو بیت، دریگتیں شاعرے مہ بوتیناں، شوانگے بہ بوتیناں۔ ہر کس ءَ پرے جانا چینے قیمت نے، ہر کس ءَ را قیمت نیست۔ او زندگی ءِ چے مانا، زندگی ءِ قیمت نیست۔ گوشگا ات عابد ایوب۔ مرچی کہ مئے دیوان ءِ گلگداری بہر ءِ مہمان ات عابد ایوب، ہمے گشندہ کہ جنگا انت، سوت گوشگا انت، باز جوان رنگیا۔ بلے مرچی دزگٹی سوبا آ اتک نہ بوت و ما چہ شما چی معذرت و پہلی لوٹیں کہ آئی ءِ نیاہگ پہ ما یک بدزبانی یے بو، بلے انشاءاللہ کہ دیمترا آئی ءَ را ما لوٹائینیں، وتی دیوان ءَ گوں شما گپ و ترانے ہم پرمائیں۔ دیمتری مئے پربند کہ ما لوٹ کنیں، گڑا آ مبارک داد ئیگیں۔ مبارک داد ءِ نوکیں پربندے کہ باز جوان رنگے ءَ گوشتگے، بلے ہنوں نہ۔ جی۔ دیوان و مراگہ پہ وش لسانی و تران و احوال وش بنت۔ مجلس و تران دیوان ءِ براہدار کنوکیں چیز انت، بلکنا دیوانانا براہدار کننت۔ پمیشکا بلوچاں گوشتا کہ دیوان وش نہ انت بے جاکا۔ و دگہ جاگہے بلوچ گوشی کہ دیولی نر پہ کڈنا ہیرماد نہ بنت۔ دیولی نر پہ کڈنا ہیرماد نہ بنت و تیگ بے جوہر پہ سجگاں آبدار نہ بنت۔ و دیولی نر پہ کڈنا ہیرماد نہ بنت، تیگ بے جوہر پہ سجگاں آبدار نہ بنت و سستگیں رود پہ تکہاں پیوست نہ بنت، پہ مودگاں دمبانی شریدار ہست نہ بنت۔ نوں اے بتل ءِ پژدر اے ڈول بوت کت کاں، مانا اے وڑ بوت کت کاں، گیشینگ اے ڈول ءَ بیتیں کہ دیولی نریں ساہدارے پہ بندگ ءَ رام ءَ نہ بیتیں۔ و آ نر، آ رام ءَ نرم بالکل نہ بیتیں۔ نا کہ بے جوہریں تیگ تو ستر آئی ءَ را بہ سج، آپ ءِ توکا بہ کن، بلے آ تیز نہ بی دوارا، آ جنگ ءِ واسا کارآمد نہ انت۔ بزاں ہچ چیز بدل نہ بیتیں، ہما انت کہ ہما انت۔ تو ہمے دابا رودے کہ سستا تو ستر آئی ءَ را تکا بدے، آ دوار پیوست نہ بیتیں۔ و ہمے دابا اگاں پہ مردمے بمری، پہ مودگا دمبانی شریدار ہست نہ باں۔ شمئے ٹیلیفون نیاہگا انت، جستے کنیں شمارا، مرچیگیں جستے راستیں پسہ ہر کس داں، آئی واسا خاصیں انعامے، و آ انعام من نزاناں چی ہے بی، 75 زر بی۔ گڑا ہمے زر کہ ما پہ 100 کلدار بدل کو، 75 دیاں انشاءاللہ۔ آصف گوشی تو انعام ایر نہ کنے، بلے مرچیگیں مئے جستیں سبزل سامگی ءِ پت ءِ نام کئے بوتا؟ سبزل سامگی ءِ پت ءِ نام کئے بوتا؟ ٹیلیفون اتکا گوں ما ہمراہداری کنگ ءَ۔ جی، السلام علیکم۔ جی، شما ریڈیو ءِ توار سک برزا، او پدا شما گپ ہم نہ جا، ٹیلیفون ہم شما سست و جتا بوت۔ 0852414370 ءِ سرا شما گوں ما جوڑت کت کنے۔ تنا وہدا کامران دادا شما گوشانی دادا۔ جی بالکل، ما قدیر واحد گپاں، شما کئے گپاں جا؟ بلوچ۔ اچھا، پیر بخش ناز بلوچ زمتی نام گپتا، زی حیدر بوتا۔ ما جا چپا نا۔ الحمدللہ، اللہ رحم و کرم ہے۔ منی 75 ریٹ کے جواب دیں۔ مگر رسگ و گسگ مگر۔ نہ، رسگ و گسگ نہ بی بچا۔ انو مگوشی نا۔ ہاں، ما ترا 75 دیاں۔ جمال ہے۔ اچھا، تو شے جمال ہے۔ گڑا نوں جمال ہے واجہ۔ گڑا قصہ ہلاس بو۔ من ترا گوں میسج کن تو دا۔ سلامت بہ جا۔ تو ادا تچک تچک گوشت نوں گڑا ظاہر ہے جمال ہے۔ ماتے نام کے بوتا؟ جی۔ ماتے نام۔ جی؟ ماتے نام کے بوتا؟ آواز گٹے ہیں۔ من گو ماتے نام کے بوتا؟ دا آواز گٹی نا۔ ماتے نام سبزل، ماتے نام زینب ہے۔ زینب ہے۔ چکے نام؟ زینب ہے، ماتے نام ہے۔ چکے نام کے؟ آواز گٹے نہ کو، سب نہ بوگے۔ خیر، ٹھیک ہے۔ لک منت وار آہگے گوں ہمراہداری کنگے۔ پیر بخش ناز کہ مئے جست ءِ راستیں پسہ ءَ داتگ و ہمدا چہ برتی نوں قصہ و بوت ہلاس، گڑا یار بختاور ایں۔ جی۔ جی، کئے چہ کجا چہ گوں جڑتگے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اللہ را۔ کئے بوتے؟ کئے گیرا گپ راست، تئی آواز گٹگ ءَ۔ ٹیلیفون ءَ منی آواز گٹگ ءَ؟ جی، ٹیلیفون ءَ تو گٹگ ءَ سک۔ سک گٹگ ءَ۔ چون گٹگ ءَ؟ پی ٹی سی ایل چے بارے کمزور ماما؟ اے نہ، نہ، پی ٹی سی ایل سگنل نہ، شمئے کمزور سگنل۔ پی ٹی سی ایل۔ منی پیر بخشی مسئلہ ہے۔ ہاں، تئی پیر بخشی اگڑو مسئلہ۔ کاردانی یعنی شمئے مسئلہ بیتے، پی ٹی سی ایل نہ بیتے۔ جی۔ سر بس شتر گون سمجھگا نہ ہوئے۔ ہچ سمجھگا نہ ہے۔ لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے، گڑا یار بختاور ایں۔ آسر نیست، بے تو مارا دلبر نیست۔ ریش داشتگ و ساتگ بروت، ہیر چہ من مردا ملوٹ۔ چک ٹیلیفونی ہوار کنیں کہ چارنک گوجا گوما ہمراہ داری کنگا۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ پدا تو سلام دا، سلام سر سلام۔ نازش گپ ءَ سر۔ جی، جی، نازش، سنگینیں گوہار۔ چون ئے تو، ڈڈ ئے، وش ئے؟ من سر ڈڈ آں، تو وش ئے؟ من ڈڈ نیاں۔ تو وش ئے، برابر ئے؟ شر، اللہ ترا وش و جوڑ و دراہ و زرنگ بکن، ڈڈ بکن، وش بات ئے و صحت یاب بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گل۔ ڈڈ دگہ وڑیں گپے۔ ڈڈ دگہ ڈولیں گپے گندے، آ، مطلب ڈڈ مہ بی۔ گوشے چون ڈڈیں مردمے۔ ہاں؟ بلے بلوچی گپ ادا استعاراتی رنگا، تشبیہاتی رنگا، بزاں صحت یابی ءَ روگا ایں۔ جی ہو سر، آ کہ تندرست بی۔ گندے نا، ادا اے وڑا روگا ایں۔ لک منت وار، بانکی سنگینیں گوہار۔ جی ہاں، بنگپ ما یکے و پنڈوک ءِ سرا گپ ءَ ایں و دومی کہ استیں، چے بگوشاں، پنڈوک ءِ سرا ما گپ جنیں کہ پنڈوک ءِ نام ءَ بدیں بلے نان ءَ بزیں۔ اے ہرابیں ہلتے، اے شیرکنی کہ یکے دنتانانی کنڈا بکپیت، گڑا آ ہر وہدا اے چیزا لوٹیت۔ مرے دور و باریگاں پنڈوکانی عجیبیں تہر و دروشم دیما اتکگ انت و گندگ بوگا ہاں۔ نوں نام گراں کہ منا چندئی ءَ مہ اتکگاں، در حقیقت ءَ پنڈگا ایں۔ بلے اے ڈولیں پنڈگ شر نہ ایں۔ او اے ایشی یک برے گندے رسے، اے بار بار ءَ کیت ایں۔ ہر سال گڑا کیت ایں۔ اے ہم پنڈگے نوکیں تہرے۔ او پنڈگے بازیں تہر بوتگ۔ یک زمانگے بوتا، نازش من ترا حال دیں کہ یکے ءَ یکے لوگا چے پہ مدد و کمک ءَ آس برتا۔ وتی آس روک کتا۔ آ زمانگ ءَ اگاں ما نوں اے گپ ءَ بجنیں، نوکیں دہر ءِ مردماں باور ہم نہ بیتیں۔ ترا باور بی؟ جی سر، بلے پنڈوک ءِ بابت ءَ گپ جنگ لوٹاں کہ پنڈوک کہ استیں، ٹٹ ءَ کٹائیں انوگی دور ءَ، گونڈیں بہ باں یا کہ زالبول بہ باں یا کہ مردی آدم بہ باں، روچ پہ روچ چاگرد توکا ودان ءَ گیش بوان ءَ۔ حالانکہ انچیں مردماں آ کہ استیں سیر و ہزگاریں مردماں، بلے وترا انچو گریب کتگ کہ لوگانی توکا کہ استیں پنڈاں۔ خاص کر ہما کسانیں زہگاں کہ استیں عادت پرماتا کہ پنڈگے۔ نوں اے چیز کہ استیں مئے سرائیں و سرکار سرائیں کہ آ اے چیزاں گرودار بکن۔ پرچہ کہ پنڈگ کہ استیں عادت کتا، وتی روزگار جوڑ کتا۔ ہمے پنڈگ بدولت چی کہ استیں آنی بنگلہ و کہ استیں ماڑی ہم مکاں۔ نوں مردمارا بددعائی ہم کناں کہ شما منا پنڈگ نہ دیئے۔ نوں مردمانا ترسی کہ آ کسے اللہ رضا کسے آرتی بی، شکری بی یا کہ پیسہ بی مردمانا دیا۔ یک روچے من گڑا ہمے پنڈوکانا گوشتا کہ شما ٹٹا کٹا ئے، شما کسے چم برم، پاد برم، گڑا شما کسے انچو گد بروچے مئے وڑا۔ گوشتی کہ ما کہ پنڈگ کہ عادت کتا، مئے گوما گد دوچگ نہ بیتی۔ جی۔ مئے کہ کار روزگار، ما وتی کہ کار روزگار کسے پنڈگ ذریعہ حاصل کناں چیزانا۔ جی۔ کہ ما دیاں نوں مئے سرا کہ استے جوکا باں، ضرور چیزے نہ چیزے کہ استے ہمیشانا دیاں۔ پہ اللہ رضا خاطرا، دومی ہمیشہ کہ آ مردمارا کہ استے بددعا مکناں۔ جی، جوکا اے لبز نہ، اے لبزا کمکے گیشینے، اے لبزا را گوشن جوکم۔ ایشی راستیں گال جوکم ایں۔ مئے سرا جوکم۔ اچھا نا، ما چنا نوکی گال بندی ما پیدا کی۔ نہ، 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 اے جوکا ما ہوش نہ کتا، بلے راستیں گال جوکم ایں۔ باز مردم نہ، نہ، یکے را شن کرگوشک نا، اے باز مردم گوشی خرگوش، خرگوش غلط ایں، کرگوشک، آئی ءِ راستیں گال کرگوشک ایں۔ باز مردم گوشی کرک، کرک نہ، کرگ ایں۔ اے لبز راستیں گال آئی ءِ کرگ ایں۔ کرگ، کرگ۔ کرگ، اے راستیں گال ایں۔ باقی کرک دگری، کرگ دگری۔ چہ شکر، آ کرک ءَ ہستیں، پنجاب ءِ علاقے ءِ نام ایں، برو ہمودا۔ اچھا سر، کسان جستے کناں ترا۔ بلے، بلے، بلے۔ اچھا، شک کسے، ما کہ شک کسے اردو لفظ نا، نو شک کسے سررندے۔ نو ما اردو لفظ سررندے حسابا۔ نو ایشی کہ پشت در تو مارا گوش کن، شک پچ کہ سررند پچ شک گوشا۔ شک سررندے، ایشی را شک ما نہ گوشیں، ما سررندے گوشیں۔ شما سررندے گوشیں، ما جی، جی۔ شک، بلے باز علاقے گالوار ہستاں، بلے یکے را بچہ ما گوشیں نا، نازش گپا گشینے، یکے را ما گوشاں بن توار و یکے را ما گوشاں بدل توار۔ نوں بن توار کجام ایں؟ بن توار تئی مات ایں، بن توار تئی پت ایں۔ نوں ماتارا بدل کنت ماسا گوں، پتارا بدل کن گوں پسا۔ اور نوں اے کسیں اے سنسکرت ءَ چے ما اے لبز زرتگاں بلوچی ءِ توکا، آودا گوشاں ماتا پتا۔ ہمے ماتا ءِ الپ ءَ را ما دور کتا مات کتا، پتا ءِ الپ ءَ را دور کتا پت کتا۔ ایشی ءِ راستیں گال کہ استیں مئے بن توار مات و پت ایں، بلے ما آئی ءَ را بدل توار ماس ہم گوشیں، براس ہم گوشیں، بلے گوہار ہم گوشیں۔ مکران سے گالوار نوں مردم کسی مانگیشتا۔ مانگیشتا، جی ہاں، بلے سررند، سررند بگوش، شکی مگوش۔ اللہ کی منت وار آہگے گما ہمراہداری کنے گوشان۔ سوال جواب پیسر من داتا، پیر بشکا۔ تو چونے داتا؟ من میسج کتا، پیر بشکا کسی رندا پر کال کتا۔ ٹھیک ہیں، ٹھیک ہیں، ٹھیک ہیں۔ ما چارنے۔ لک منت وار آہگے گما جوڑگے، ایک ٹیلیفونی ما اسپیشل حوال کنے، بلے جاوید لوٹے، کم کے۔ شعر گوانا۔ شعر۔ ٹیلیفونی اتکا۔ پلے پشتا۔ شعر وانن دو۔ با بوان، بوان شعر۔ شعر بوان، ما پدا درکائیں، تو شعر بوان جاوید، شعر کٹی بو کوٹے جاوید پشتا دا۔ بلائیں نہ کن، کسانے نہ کن۔ جی، جی، بوان۔ اچھا، مراد علی مہر شعرے کہ محبت گپا جنے، تو دلا مان کنے، گوں منا دوستی نہ کنے، مپتا دل گران کنے۔ ہچ ترا وش نہ بنت مئے دپ ءِ گپ ءُ ہبر، دزگوہاراں گوں وتی نندے دیوان کنے۔ نشتگاں یکبرے منا دلا داشتگ وتی، بلکیں باندا تو منا زورے وشان کنے۔ سلامت بات، سراست بات، نورکان یک سوت دے سنگت۔ سمی ءِ درور نبی سمی منی۔ جی، وش اتکے مہرداریں گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار، اے دمانا، گچینی وہد ءُ پاسانی ردا منی دیما گڑیال چو ڈامڈول پیش دارگ ءَ اگاں نا، پدر ہمینچکیں ٹیم، 15 بجے 49 منٹ ایں۔ 15 بجے 49 منٹ بزاں 3 بجے 49 منٹ ایں۔ شما ٹیلیفون یکے انگتا ہوار کنیں کہ ایوکا دو ٹیلیفون بوتگاں اور سیمی ٹیلیفون ہوار کنیں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ چون ئے حافظ جان، تو ڈڈ ئے؟ جوڑ وشے، برابر ئے، ترنگے، ٹھیک ٹھاک ئے، شکر ئے۔ الحمدللہ، الحمدللہ، ما وش جوڑ زرنگ ئے۔ انچو لگی کہ منا معلوم نہ بی رنگ روگا۔ ہاں، برے برے انچو لگی آؤ۔ معلوم نہ بی، بلے دومی مردم گپائیں گندے۔ ہاں، ما وت تو گپا ئے، پر موبائل پوچھا کو جنے تو گپا ئے، مو دگہ ٹیلیفون نہیں ترا من نہیں۔ نہ، تئی، تئی، تئی جگہ لگی تا۔ 75 شو دگہ تو کٹتگا۔ 75 شما برائیں تو یار، ما آیو، ما ٹکر ٹکر کنا شمارا دیان گوں، بلے زانے چون بو، اے وڑ بو کہ آئی پر من گوں میسج کا، آئی من تچکا گوشت ہمدا۔ میسج۔ میسج کتے نہ ہو سترا۔ آ نا، اول ڈکا گوشت، انو کارے خراب کتا۔ اے کار خراب بیتن چون کنے یار۔ چلو شوقی زر رے 75۔ آؤ گڑا من نشتہ غریب منا پیش دار۔ من ترا پیش داراں ضرور۔ بلے ایشی برتا دگہ یکے بارے چارے ما اے پہ 100 کلدار مٹ کتا ترا معلوم ہے؟ 100 کلدار مٹ کتا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے بلال، بلال گوشی باندا دگری کارے زورے، من گو ہاؤ۔ 35 کلدار تو چچو 35 کلدار پر برا؟ 25، 25، 25۔ 25، 25 ہو۔ ہاں، نا، اگر بانے دے کہ بیاری ما یہ بزرگ 50 کلدار من گاٹا بی۔ تو گڑا باز نقص ورے۔ گڑا گنوکانی دوگا ما شامل ہاں۔ ہاں نا۔ گنوکانی ڈاکٹر برگ لوٹے تو۔ ما پنڈوکانی بارہ گپ جنگا ہیں، گنوکانی بارہ گپ جنگا ہیں، بلے گنوکانی و پنڈوکانی شکل تہر باز ہاں۔ باز مردم ہستیں۔ تو چون گندے اے چاگرد توکا پنڈوکانا؟ پنڈوک سر ہستیں، مئے چاگرد توکا بازیں پنڈوکاں ہستاں، میاں انت، فقیر انت، تو بازیں مردم کاں دست چارا مردم ہے کہ میں شما دستا چارے، من انچو پیسہ بدیے۔ بلے۔ بازیں پنڈوک ہستاں، ما کول مند منگا سندھے گا، مرے کجے گا کایاں، جی۔ مدا پنڈگا۔ جی۔ کسیں وتی زندے گوازینگ واسطہ۔ جی۔ بلے من نظر مطابق پہ عام مردماں کہ دست ہاتھ اللہ تعالی چم داتا، آزا داتا، جی۔ زندگ یک سی عادتے نہیں، شریں عملے نہیں۔ بلے، بلے، کہ مردم جی۔ بگندی۔ جی، تو ترا اللہ پاکا ہچ دست پاد داتا تو بانے اللہ پاک شکر بگے، تو وتا کار دندائے بکن، وتی زندہ گوازین۔ باز جوانیں گپے جت۔ حافظ ساجد، تو یک مثالے ئے پہ چاگردا کہ تئی ڈولیں مردم کہ استیں وتی جندے باسکانی سرا چیداری کہ تو تر و گردا بھی قاصر ئے، بلکن تو گندگا ہم قاصر ئے۔ ایشی چہ باوجود تو یک ازمے دنیا توکا نہارائینتا، وتارا منارینتا و تئی وڑا ہنو فیفا ورلڈ کپ کہ بوگا ایں۔ اودا من زاناں آئی نام وشین ئے، ایشی را پاد دوئیں بنیادی پر نیاں، بلے اے کہ استیں مادر موجود انچشیں، و ایشی قرات و ایشی باوست دنیا توکا ٹاپے گنت، و ایشی را نو فیفا ورلڈ کپ ءَ آورتا کہ بندات ایشی قراتا چی بوتا۔ و اے کہ استیں مرچی سے فیکٹریانی واہند جوڑ بوتا، بیپار تہنا دست سرا روتیں۔ جی، جی، بالکل، آئی مہر سلام ہے، آئی من ترا شم، آئی سلام کناں کہ جی۔ یہ ترا معاشرہ توکا پیش داشت۔ پیش داشتا۔ آ گوشی من چہ کسا کمتر نہ ہاں۔ جی، من کسانی جارے گوشگ لوٹاں۔ جارے بجان۔ کہ چستیں مئے بل نگورا سوشل ویلفیئر اسپیشل پرسن و مشن آرگنائزیشن ءِ طرفا چی یک بلاہیں ٹیمے آئیگا ایں بل نگورا۔ بلے۔ او کہ استے ہما معذور کہ استے رجسٹر نہ کتگاں، ہما معذور زیت بایدے بیاینت کہ آ کہ شت کہ نہ کننت، بایدے بیایاں وترا رجسٹر بکنائیناں۔ باز جوانیں گپے، باز جوانیں گپے۔ لک منت وار حافظ جان۔ بلے وہد بوتا ہلاس، ما لوٹیں چہ شما چہ اجازت، نوں ٹیلیفون ہم نہ گریں۔ کائیں تچک تچک شمے کلوہانی نیمگا۔ مارا کلوہ راہی کتا عزیر ءَ چہ دشت ڈڈے ءَ چہ دیوان ءَ دوستدار ءَ گوشدارگ ءَ لک منت وار۔ سلام کلیں گوشداروکاں، فرمائشی ہستیں نور خان بیزنجو ءِ توار ءَ، سلامت بات ئے جی۔ اگاں وہد بوتے گوشانی ندر بیتیں۔ سلام دیگا انت مہران رضا بالگتری چہ کیچ تربت ءَ چہ دیوان ءَ دوستدار ءَ گوشدارگ ءَ لک لک منت وار۔ و سلام دیگا ہیں وتی برات و وتی گوہارانا، خاص کر ہانی بالگتری، حنیف کیلکوری، نسیم دکاندار و سوتی لوٹ کتگے رحیم بخش توارا، رحیم بخش توارا، رحیم بخش ناز توارا غالباً۔ جی، راشد گلزار گوشیں کہ چون برادر قدیر واحد وشین منگیراں بات سوتی سلیم بلوچ ندر مئے بانکیں گوہار زہرہ دشتی ناما۔ جی، زہرہ دشتی ناما تو ندر کتا، جی، جہد کنے اگہ بوت وہد گڑا ندرے کنے۔ راشد گلزار تی لک منت وار۔ ہمے رنگا مارا یات کنگا نصیب اللہ کلانچی سلام دیگا انت، گوشگا انت کہ قدیر لالا چون تو دیوان سرا ماشاءاللہ گوشگا، دیوان ترا سک دوست بوگا انت، تی لک منت وار۔ کل گوشداروکانا تو سلام ہمراہی کتا۔ ہمے دابا مارا یات کنگا انت، السلام دیگا، السلام علیکم گوشگا کہ من اقرا اینڈ زمرہ ترا چہ بلیدہ چہ یات کنگا ہاں۔ منی سلام بدے ندا گل، ندا گل و زرجان ءَ را، زرجان ءَ را تئی و ندا گل ءَ را رستاں سلام۔ پکو چشیں ظالمیں جنین۔ دیما تو لفظ لکھتا بلے آ رہبند ڈنے، کم کہ آئی ءَ را نوانے۔ بلے ماسٹر دل جان رضا بالگتری ایشیں کہ واجہ قدیر، مراگش سک جلوہ ناک انت۔ گوں تئی سر و سوجانی لک منت وار، نیکوکار چاگردے چراگ انت۔ اللہ ءِ درچتگیں روژنا، روشنی انت۔ او سلام نسیم دکاندار، ریڈیو کارندہ گوشداروکانا منت وار، دل جان، تی لک لک منت وار۔ دل جان رضا۔ مہر جان، مہر ملک جان چہ پلیں سری کلگا چہ مارا گوش دارگا ہاں۔ بزاں تئی گورکوپا چہ گوشدارگ دوستدارگ ءِ لک لک منت وار۔ شما جست راسیں بس نہ لکھتا۔ جی جمال بوتا کہ گوشگے، ہانی گوشگے، ہانی گوشگے چہ کجا چی نزانی۔ ہانی بوتا بلے تو کٹتا 75 ءَ ترا بدیاں۔ دیان نگو ترا چون کناں۔ جمال بوتا کہ گوشگا ہیں؟ ہاں، نازش گوشگا، نازش تی لک منت وار۔ گلزمین دشتی ایشیں سبزل سامگی پت نام جمال بوتا، جی او جمال بوتا۔ بلے مشورہ کہ سبزل سامگی دو سانگ کتا۔ دو سانگے کتا۔ او شاہمیری مات رندی ءِ پیسرا بھی جنی بوتگے۔ تو ہم گوشگ ءَ، واجہ ماسٹر رشید چہ کوہک ءَ چہ لک منتوار، دیوان دوستدارگ، گوشدارگ ءَ تو ہم راستیں پسو داتا۔ سبزل ءِ ابا ءِ نام جمال بوتا، من ان بچکند، بزاں ندا بچکند۔ جی۔ کلوہے اتکا، جوانیں کلوہے، شاری بلوچ تربتی ءَ سلام دیگ ءَ، گوشگ ءَ کہ چون ءَ ریڈیو درپشناکیں استال، قدیر واحد سلامت بات ئے، پہ گل و شاد بات ئے، وشیانی جمبر تئی سرا ساہیل و ساچان باتاں۔ امروز ءِ گرمیں گوات تئی دیما ملگات، آمین بات۔ من نشتگوں پروگرام ءَ گوش دارگا ہوں، پنڈگ شر نہ انت، راست گوشے۔ باید انت کہ مردم مہ پنڈاں وت محنت بکناں، پرچہ کہ ہمے دست و پاد ترا اللہ داتگاں، اندیمیں مردماں را بھی داتگاں۔ و باز جوانیں کوٹیشنے کہ If you born in a poor house, it is not your mistake, but if you die in poor, it is your mistake. تو بزاں یک غریبی لوگے ءَ پیدا بوتئے، اے تئی غلطی نہ ایں، بلے ہردیں کہ تو غریبی حالت ءَ مرتئے، اے تئی غلطی ایں۔ پرچہ محنت نہ کو، پرچہ کار نہ کت۔ گڈ دیمتر اشیں اللہ تعالیٰ تئی دست و پاد چم سلامت کتگاں، گڑا چیا شما پنڈے وتی محنت و محنت ءِ روزی ءَ وشتریں تو پہ ورگ ءَ ہم تو پہر محسوس کنے۔ و سلام بدے مراد علی مہر ءَ لوٹ، بس شمئے پروگرامانی شمئے آواز انت، لک منتوار شاری۔ شمع مسکین گوشیں کہ تو سباہ ءِ سمین ءَ یات کائے، تو منا چو جبین ءَ یات کائے۔ سوچوکیں لیوار آس مانداریت، آزمان ءِ استال زمین ءَ یات کائے۔ باز جوان، لک منت، شمع مسکین۔ نوشین دشتی اتکا، دیراں چی پد نوشین تو کجا بوتگے؟ بلے تو اتکگے، نیتکگے، بلے ما زاناں کہ دلجمی ءَ تو مارا گوش داشتا۔ گوشے کہ چون ئے، جوڑ ئے، وش ئے، اللہ شمارا جوڑ بکن۔ او طبیعت وشیں، اے جست زی اچھا ایف ایم ءَ ایر بوتا، پمیشکا اشاں زانتا۔ من گندیں ایف ایم ءَ گوش دارا نا، اے جست منا چون اصل ءَ یکے گوشت تو، او اے سبزل ءِ بارہ ءَ ما وتی یوٹیوب ءَ آئی ءِ پوریں بایو ڈیٹا ءِ بارہ ءَ منی یوٹیوب ءَ شما سرچ کت کنے، سبزل ءِ بارہ ءَ گلزار گچکی صاحب ءَ نوشتگ کتگ ءُ نبیستگ ءَ، اے سجیں فیملی ءِ نام ما یک یک ءَ گپتگ انت و اودا ہست انت، بلے زی روچ ءَ مردنی ما مات ءِ نام زینب ءَ بے ہیال بوتاں، بلے پدا مرچی شما مارا گوشت گوں۔ جی راست گوشے، ہر کس زانتے، ظاہریں ریڈیو ءَ گوشداراں زی بوتا و زاننتے۔ حاضر جناب، کہ گوشگے انور روگی، انور تو حاضر بوتگے۔ مرچی جاوید دگہ وڑے کناں۔ پہاڑوں کی قسم اردو سوتے دگہ من سک دوست بی۔ دومی لوگ بانک سارا بوتا۔ جی او، راست گوشے، تئی کرا ہستیں، من تئی سر دیم داتا، ترا یاد بی۔ ہمے نبشتانک نازش کہ تو زانگا ات ئے، من تئی سر دیم داتا۔ گوشگے سر، اے گپ وا دوشی ایف ایم ءَ بوتا۔ و پمیشکا مردم چہ ارزانی ءَ جواب دیگا، ہاں، گڑا باندا بلائیں کاراں۔ سید ظہور شاہ ہاشمی ءِ پت ءِ نام کئے بوتا؟ نوں کئے زان؟ گڑا تم چلے آؤ پہاڑوں کی قسم۔ اے وشیں و زیبداریں پربند کہ منا دوست بی، شمئے کلیں گوشداروکانی نام ءَ ندر کنیں و ہمے قول و اقرارا، ہمے قول و قرارا کہ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، وتی ہیالداری ءَ بکنے، پنڈگ ءِ ناما مگرے، بلکنا محنت و مزوری بکنے۔ ربا چہ بلوٹے، شکر ہدا بگریت۔ اللہ ءِ گنجیں رحمتانی ساہگا باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے۔